ساعات 12 اولدو. گیریم یاتیم، صبح دوروم. آخیش. دور، دور، دور. دور گئدک، دور گئدک. سن کیمین؟ دور، من جیشم، ایشه‌مه‌یم. دور گئدک. جیشیسن؟ هه، دور گئدک، قویمام یاتای. دور، دور، دور. صبح گئدرم، صبح الان گئدرم. دور، باخ، قویمام یاتای. دور، دور گئدک. بابا، الان گلمزلر کی. سن ده ائله گئجه‌لر گلدی، صبح گل. منیم ایشیم اودور، من یوخو خارابلایانام. پتونو چکسم جورلنر. جورلنمز، من قویمام کی. باخ، سؤزومه باخماسان، او بیریسینه ده دئیه‌رم، گلر ها. یوخ، یوخ، اونا دئمه. باخ، دور گئدک. جانیم توتمور، هاوا سویوقدور، بوشلا. باخ، بورنو ایله گتیریرم یوخونو. دور گئدک، دور گئدک دستشویی‌یه. دور تئز ده، گؤرک سویوقدا گئدک دستشویی‌یه. دور. بابا، هاوا سویوقدور، جانیم توتمور، پتونو چکسم جورلنر. دور گئدک، دایان، الان بیر زاد ائله‌ییم، لاپ پیس اول، باخ. اوی، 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 اوی. آه، دور.